شوق ته اسان کي بچپن کان وٺي آهي پر ڪجهه مجبوريون به آهن ان جي ڪري اسان اڳتي فيلڊ ۾ وڌڻ ٿا چاهيون جيئن اسان جي روزي ٿئي ۽ اسان جي سپورٽ ٿي سگهي. نه اهو ته شوق اسان کي پنهنجي معنيٰ دلان پيدا ٿيو آهي بچپن کان وٺي شوق آهي ۽ هن مهل جيڪو آهي اسان جا سنڌي ڀائر آهن جيڪي ڏس شاعر آهن ڪمپنيز وارا آهن انهن کي اسان جي خبر به آهي پوء به اسان جي ڪير سپورٽ نٿو ڪري ان جي ڪري اسان جي اها ئي گذارش آهي اهو ئي اسان جو چوڻ آهي ته معنيٰ اسان جي هيلپ ڪن اسان جي سپورٽ ڪن جيئن اسان اڳتي وڌي سگهون. 10 12 سال ٿي ويا آهن اسان کي. استاد ته آپي صنم ماروي آهي جنهن کان اسان گانو ٻڌرايو آهي باقي جيڪي سازيندا آهن استاد اهي اسان ڪرائي تي گهرائيندا آهيون جنھن کان اسان سکيا وٺندا آهيون اسان ٻڌائينداسين پر اسان ٻئي گڏ ٻڌائينداسين. رب کي آ پارت دشمن گهڻا رب کي آ پارت دشمن گهڻا هڪ سڄڻ ٿي پئي مان هم هڻا رب کي آ پارت دشمن گهڻا رب کي آ پارت گڏ کائن ٿا گڏ گهمن ٿا سامهون ڪٿي هو چوري وڙهن ٿا رب کي آ پارت دشمن گهڻا رب کي آ پارت درد دل ۾ يار نه ٿئي درد دل ۾ يار نه ٿئي تڏهن ته دل ڏکائين ٿو توکي به غم ملي ڪا خبر پوي درد دل ۾ يار نه ٿئي تڏهن ته دل ڏکائين ٿو توکي به غم ملي ڪا خبر پوي درد دل ۾ يار نه ٿئي توکي ڇا خبر ته ڪيئن جهوريندي جدائي آ ماس هڏن تان ڪپي ڪوريندي جدائي آ تو ته ڪڏهن ڏک نه ڏٺو هو تو ته ڪڏهن ڏک نه ڏٺو سکن سان دل لڳائين ٿو توکي به غم ملي ڪا خبر پوي درد دل ۾ يار نه ٿئي تڏهن ته دل ڏکائين ٿو توکي به غم ملي ڪا خبر پوي درد دل ۾ يار نه ٿئي. ۽ ڪمائڻ وارو ڪير به نه آهي اسان ئي آهيون جيڪي سنگنگ ۾ 10 12 سال ٿيا آهن ته اسان چئون ٿا اڳتي وڌون پر اسان جي سپورٽ ڪير به نه پيو ڪري ۽ سر ممتاز مولائي جيڪو آهي انهي سان به اسان ملڻ ويا هياسين ۽ اسان انهن کي به چيوسين ته اسان سان ڊيوٽ ڪلام ڪيو ته اسان اڳتي وڌي سگهون جيئن ته اسان جي روزي ٿي سگهي پر انهن اسان کي جيڪو آهي سو ڪو به رسپانس نه ڏنو ۽ اسان جي هيلپ نه ڪئي ۽ استاد جيڪو شمن ميرال صاحب انهي ڏي به ويا هئاسين انهن کي به اسان رڪويسٽ ڪئي هئسين ته اسان سان ڊيوٽ ڪلام ڪيو پر انهي به اسان کي ڪو رسپانس نه ڏنو. اسان ممتاز مولائي کي وري به رڪويسٽ ڪيون ٿا ته اسان سان ڊيوٽ ڪلام ڪري جيئن اسان اڳتي وڌي سگهون. هم سنڌ مين رهني والي سنڌي مهمان نواز هين ساري هم سنڌ مين رهني والي سنڌي مهمان نواز هين ساري دل سي تجھ ڪو دعوت هي ڪڀي آئو پاس هماري دل سي تجھ ڪو دعوت هي ڪڀي آئو پاس هماري هم سنڌ مين رهني والي سنڌي مهمان نواز هين ساري هم سنڌ مين رهني والي سنڌي مهمان نواز هين ساري آنکون ڪي پلڪون پي تجھ ڪو بٺائين دل ڪي باتين تجھ ڪو سنائين آنکون ڪي پلڪون پي تجھ ڪو بٺائين دل ڪي باتين تجھ ڪو سنائين سامني آڪي بيٺو جانا سن لو درد هماري سامني آڪي بيٺو جانا سن لو درد هماري هم سنڌ مين رهني والي سنڌي مهمان نواز هين ساري هم سنڌ مين رهني والي سنڌي مهمان نواز هين ساري. اسان جو چوڻ اهو ئي آهي ته سنڌ ثقافت کاتو آهي، اوقاف کاتو آهي، ڪلچر ڊپارٽمينٽ آهي ته اسان جو نالو جيڪو آهي سو رجسٽر ڪن جيئن اسان پنهنجي فن کي اڳتي وڌائي سگهون. درگاهون آهن جنھن تي راڳ ٿيندا آهن شوز وغيره ٿيندا آهن انهن ۾ به اسان کي انوائيٽ ڪن ۽ اسان جو نالو رجسٽر ڪن. سائين ذوالفقار شاهه آهي جيڪو سنڌ ثقافت کاتي ۾ آهي اوقاف کاتي ۾ ته انهن کي اها رڪويسٽ آهي اسان جو نالو رجسٽر ڪن ۽ ديس پرديس وارا آهن ڀائر جيڪي به آهن انهن کي به اها رڪويسٽ آهي ته اسان جي هيلپ ڪن سپورٽ ڪن جيئن اسان پنهنجي فن کي اڳتي وڌائي سگهون. اسان جو خيال ئي ناهي هو اسان جو خيال ئي ناهي منهنجا جاني بس اسان ئي چريا هون جو روز هريا هون اسان جو خيال ئي ناهي هو اسان جو خيال ئي ناهي منهنجا جاني بس اسان ئي چريا هون جو روز. هريا هون، بس اسان ئي چريا هون جو روز هريا هون. پنڌڙو ڪرائيندي دل آ هو، ڇو جو صفا بي عقل آ. پنڌڙو ڪرائيندي دل آ هو، ڇو جو صفا بي عقل آ. جاني دل جي چوڻ تي ڪريا هون جو روز هريا هون. اسان جو خيال ئي ناهي هو، اسان جو خيال ئي ناهي.